أو هيوتك حدا معلت دويلك نقول سبب كحقوس النار خمكو نرأسي قد مع أسيز حقوس هايلك حديد قادة تفلت بب معلتنا سبات كنحقوس نسترا بيتنا كنحجز نعرفتنا كنسمع نسرحنا نمعلتها ونطفتتنا وكل جيزين قلبة النهب نقول سب نمحقوس نمألاين كنبد نسرح ندكم نجنق نقرقن عمودة معلتي بينخا أمدك أسيخات قالبت كالخا حدا عبي زخونا بادنة انتخا من راح يسمعك مغنياتو نقول سب أليخا نرأس خاقر رسيعكايا حدا نقر لبيلك حساب نسخا نسبات كتحقوس كتبد نفسخا انت دفيخا عمودة أتزقودا نسخا ترحيخا سبات بعلم نايب علم هيوت اللوم نسخا قد نايب علخا هيوت وانا تزيكوينكا كالق سب موزي وانا كخونلكا أي خيلم اسك حدا عبي يحتك حتكا ناي مودة جيزي نرأسخا زي حقوس نقر زقبر كالا معسيو ناي مودة جيزي بزي جنكت بزي ناي كالوت سبات سقطي بسلام زدك أسكال معالت معسيو نيرو مبزحتهم سبات أو هيوتهم سددوا لهم زدخمول المخنيات ناي وعلوم ناي وشت مسمر سلو زي بولومي نقوهو كتسئ كاللخا حسابات كان أبقى الأتسوات يزور إكلا انتاي لني انتاي كسرح لني سبات بزعباي انتاي يحاسبوا اللو نابلكا ناي معالت مولو قلبتكا أوز أزلو نقرات ودو إذا مالت نسخا ناي بعلخا هيوت زي كونس ناي كل أتسوات هيوت نبرا لخا مالتي مبزحتهم سبات أو رسخا متقار انت تباهلو نسبات كاو هيوت كاملاي بين خام مخان ويدما كل سب صول أسسع سب مخاني مسلم إذن عبي سحتتي أبرس خام تقار مالت ننبس خام خوار مالتي أبرس خام تقار مالت ننبس خام فكار مالتي نسخات عين حيال انتخوين كاتر حيخا نخال السباتون بقبوك تحقز تخل أبزي فيديو دي أبزي مسعو حموش تعبيتا أمالات مسارد بمقار بزرزر كن علينا قدامي سمعتا وقلبت كام عقاب إذا مالت بخمي بزي فلات أنا هيوت كقلبت نابزي يطقمو نقرات كم تقعو مفلات كالاي أيفالنا يمبال حيلي ندا وش تخازل لفرحة حلنا وزغطن سبيركا ننبسخا حرام وزا سالساي ناوش تسلام مفتار كام ناي كالوت سوات فردن وسان الناس أموزا رابعي معالتا ولمدتات من محياش ناومرو خانا أكلات كان زبرا ورقورا وسقومتتات حمشاي نائلا ما هيوت مهناز بزعبا مزاي خازل لك رأي بقبق مقراط انت خونا قن حدا موزحت أسب زي فولطو نقول تحساس واخا دقير دنكتني حق له نزا حق زي انت زي تردي خايو كندي يكو أبرس خاك تتكور انت فتنكا ماليس كانت تزنور كاينا يجنكت اندخا من بحري اخاتاتو نزا عبي مسترزي أبت سلساي كفال زي فيديو بقبرك نقركاي سلزي ننبس خاك زي بمهاب كسام وداتا تخاتاتل نزي فيديو زي كسام وداتا انت تخاتاتل كايو هيوت كاب خمي كولت أو مد نقر نفس أرينا وشت سلام حيل كم تغيرو ملء ممرحك تركبيخا حجي نابتك أند ممرحنا نقطو أبرس خامة تقار مالت انتاي مالتيو بخمي كتجمرو نزي أو حمش تعبيت الدرجات مقيلنا كنرينا اتنا مجمرت الدرجة ناي قلوت كامسمر مقراز أبهالنا نحبرة السبنان نسبات محقازن نسبات مسمعن عبي بلوص بهاري إذا صبق نقري نقرقن نسخة بعل خاصة سبر زدخة من أمور انتهالوكا نخالقت كتحقز مفتان كم تبادوس خونا نايما مستيحسكا نزيس أم أسب ما يكتهد مفتاني ببو معالت زتقاط أمانا تقم ناي خالقت سبات تقم ناي خالقت سبات حميتا ناي وشت مرة خابح بوزحان ورتات ناو أمرنا نقطو إذا مالت هيوت كاميرا حد نسخة زي كونس يتوز أزل كوناتات يخونا له حسب بمو كندي جزء خان سبات كتسمع بمبال نايب على خسر حدث أنا أفكايو كندي جزء خاخة كان السبات بزعبا حماق كي حسب بمبال زيد اللي خايو بوتا زخدكا إذا كله قلوت كامل فساسي اتقدم يسقمتي ناي أمر خادق جمع زاوي معالتاوي نشتو جزء ننبسخا مقب نعبنت وقع حساب حتى السيخة قد تاناي كالو السوات ورا كم مسمع ناي مجمرت 3 دقائق نرسخات رحبة
ምስ ነብስኻ ተዘራረብ እንታይ ይስማዓካ ከም ዘሎ ሕሰብ ካልኣይ ደረጃ ኣይፋለን ምባል ምልማድ ብዙሕ ግዜ ንሰባት እወ ንብል ኢና ንርእስና ግን ኣይፋልን ንብላ ሓደ ሰብ ሓደ ነገር ክትገብረሉ እንተሓቲትካ ንስኻ ግን ግዜ ወይ ዓቕሚ እንተዘይብልካ እወ ምባልካ ንዕኡ ደስ የብሎ ይኸውን ንርእስኻ ግን ትጎድኣ ኣለኻ ኣይፋልን ምባል ስሱዕነት ኣይኮነን ንስምዒትካን ንግዜኻን ክብሪ ምሃብ እዩ ንሓደ ንስኻ ዘይትደልዮ ነገር ኣይፋልን ክትብል ከለኻ ንርእስኻን ንዕላማኻን እወ ትብል ኣለኻ ማለት ምዃኑ ኣስተውዕል ብኸመይ ኢኻ ኣይፋልን ምባል ትለምድ ቀዳማይ ብሓደራ ወይ ድማ ብሕሉፍ ምኽንያት ኣይትመጻደቕ ሕጂ ግዜ የብለይን ወይ እዚ ነገር ዝገብሮ ይክእልን ኢልካ ህድእ ብዝበለ ድምፂ ተናገር ካልኣይ ነቲ ሕልናዊ ጸቕጢ ተቐበሎ ኣብ መጀመርታ ንሰባት ኣይፋልን ክትብል ከለኻ ሕማቕ ክስምዐካ እዩ እዚ ንቡር እዩ ነገር ግን ነቲ ስምዒት ተዓጊስካ እንተሓሊፍካዮ ድሕሪኡ ናጽነት ክስምዐካ እዩ ደረጃ 3 ካብ ናይ ካልኦት ሰባት ፍርዲ ምልቓቕ ኣብ ህይወትና ዝዓበየ ዕንቅፋት እንታይ ይመስለካ ሰባት እንታይ ክብሉን እዮም ዝብል ሕቶ እዩ ሓድሽ ስራሕ ክንጅምር ከለና ሰባት እንታይ ክብሉን እዮም ኣተሓሳስባና ክንቀይር ከለና ሰባት እንታይ ክብሉን እዮም ንርእስና ግዜ ክንህብ ከለና ሰባት ከም ዝስዕቡ ክቆፅሩ እንድዮም ወዘተ እንተ ደኣ ህይወትካ ብናይ ካልኦት ሰባት ኣመዳድባት ክትመርሖ ፈቲንካ ንስኻ ናይ ሰባት ባርያ ኢኻ ዘለኻ ሰባት ሎሚ ይንእዱኻ ጽባሕ ድማ ይውርዱኻ ናይ ሰባት ኣመለኻኽታ ከም ንፋስ እዩ በብመዓልቲ ይቕየር ኣብ ርእስኻ ምትኳር ማለት ንናይ ካልኦት ሰባት ፍረ ነገር ወይ ድማ ኣመለኻኽታ ቦታ ምኽላእ ማለት እዩ ንዓኻ ዝሕጉሰካ ንህይወትካ ዘዕብየን ነገር ምፍላጥ እዩ እትዋና ደረጃ 4 መዓልታዊ ልምድታትካ ምምሕያሽ ኣብ ርእስኻ ምትኳር ማለት ንግሆ ተሲእኻ እቲ መዓልቲ ዘምፅኦ ምቕባል ጥራሕ ኣይኮነን ብመደባዊ መገዲ ንመዓልትኻ ምምራሕ እዩ እዞም 3 ሕቶታት በብመዓልቲ ንግሆ ንርእስኻ ሓተታ ቀዳማይ ንኣእምሮኻ ሎሚ ንኣእምሮይ እንታይ ዝጠቅም ነገር ክምጉበ እየ ኣብነት መጽሓፍ ምንባብ ጥዑይ ነገር ምስማዕ ሰላማዊ ሓሳባት ምሕሳብ ካልኣይ ንኣካልካ ሎሚ ንኣካለይ እንታይ ዝጠቅም ምግብን ምንቅስቓስን ክህቦ እየ ከም ጥዑይ ምግቢ ምብላዕ ማይ ብበዝሒ ምስታይ ኣካላዊ ምልምማድ ምግባር ሳልሳይ ንዕላማኻ ሎሚ ንመጻኢ እምነተይን ስርሐይን እንታይ ንእሽቶ ስጉምቲ ክወስድ እየ ኢልካ ኩሉ ግዜ ንነብስኻ ሕተት እዞም 3 ሕቶታት በብመዓልቱ እንተ ደኣ መሊስካዮም ኣብ ውሽጢ ሓደ ወርሒ ዘይእመን ናይ ውሽጢ ዓወትን ሓይልን ክስማዓካ እዩ ደረጃ 5 መንፈሳውን ኣእምራውን ዕረፍቲ ምፍጣር ኣብዚ ዘመነ ሓበሬታ ኣእምሮና ብብዙሕ ድምፅታት ዝተመልአ እዩ ንግሆ ካብ እትድስእ ክሳብ ምሸት እትድቅስ ዜና መዝሙር ወረታት ናይ ካልኦት ሰባት ህይወት እናርኣኻ ትውዕል ኣእምሮኻ ድማ ዕረፍቲ ይስእን ኣእምሮኻ ዕረፍቲ እንተዘይረኺቡ ብኸመይ እዩ ብዛዕባ ርእስኻ ክሓስብ ዝኽእል በብመዓልቱ ናይ ጸጥታ ግዜ የድልየካ ብዘይ ድምፂ ብዘይ ሙዚቃ ብዘይ ሰባት በይንኻ ኮንካ ምሕሳብ ነታ ውሽጥኻ ዘሎ ድምፂ ምስማዕ ንስኻ መን ምዃንካን ናበይ ትጓዓዝ ከም ዘለኻን ምምርማር ሕጂ ናብ ኣብ መጀመርታ ዝኣትኹልካ መፅባዕ ክመፅእ እቲ ዓብዪ ዘይተጸብኻዮ ሓቂ እንታይ ይመስለካ መብዛሕትኦም ሰባት ኣብ ርእሶም ከተኩሩ እንተደልዮም ዝያዳ ብዙሕ ነገራት ክገብረለኒ ኢሎም ይሓስቡ ዝያዳ ክሰርሐለኒ ዝያዳ ክመሃረለኒ ዝያዳ ክንቀሳቐሰለኒ ይብሉ እቲ ሓቂ ግን እዚ ይኮነን ኣብ ርእስኻ ናይ ምትኳር ዓብዪ ምስጢር ብዙሕ ነገራት ምድራብ ኣይኮነን ዝበዝሐ ነገራት ምሕዳግ እዩ እወ ኣብ ህይወትካ ዘየድልዩ ነገራት ክሳብ ዘይሓደካ ንርእስኻ ዝኸውን ቦታ ክትፈጥር ኣይትኽእልን ኢኻ ነቶም ጉልበትካ ዝውድኡ ዕሩኻ ምሕዳግ ነቲ ንሰባት ንምሕጓስ እትገብሮ ብከላ ምሕዳግ ነቲ ብዛዕባ ሕሉፍ ዘለካ ሕማምን ጣዕሳን ምሕዳግ ከምኡ እውን ነቶም ግዜኻ ዝውድኡ ዘይጠቕሙ ነገራት ምሕዳግ እምበር ኣብ ርእስኻ ምትኳር ማለት ንሓድሽ ነገር ምድላው ዘይኮነስ ነቲ ድሮን ነብስኻ ዝኸብድዋን ዝኣስርዋን ዘይጠቕሙ ነገራት ካብ ዝምባልኻ ምእላይ እዩ ስለዚ ካብዚ ቪድዮ እዚ ወፂእኻ ሎሚ ክትጅምሮ እትኽእል ግብራዊት መፍትሒ እንሆ
ቀዳማይ ኣብቲ ናይ መጀመርታ ሰሙን መዓልታዊ ን15 ደቂቕ ናይ ፀጥታ ግዜ በብመዓልቱ ን15 ደቂቕ ኩሉ ነገር ኣጥፊእኻ ብዘይ ብፃይ ብዘይ ድምፂ በይንኻ ተቐመጥ ንሓሳባትካ ስምዓዮም። ካልኣይ ሓደ ግዜ ኣይፋልን በል። ኣብዚ ሰሙን እዚ ንርእስኻ ዝጎድእ ወይ ጉልበትካ ዝውድእ ሓደ ሕቶ እንተመፂካ ብሰላም ሕጂ ኣይክእልን የበሎ። ሳልሳይ ንርእስኻ ምጅማር በብመዓልቱ ንርእስኻ እተህቦ ሓደ ፅቡቕ ነገር ግበር። መፅሓፍ አንብብ፣ ተደሰት ወይ ድማ ኣካላዊ ምንቅስቃስ ግበር። ኣስታውስ ድማ ንርእስኻ ምእላይ ስሱዕነት ኣይኮነን፣ ንርእስኻ ምኽባር እዩ። ንስኻ ብፅቡቕ ኩነታት እንተሃሊኻ ጥራሕኻ ንዓለምን ንስድራኻን ፅቡቕ ክትህብ ትኽእል። እዚ ቪድዮ እዚ እንተ ደኣ ጠቒሙካ ንኻልኦት ኣሕዋትካን ሓትካን ክጠቅም ምንቲ ንምክፋል ሸር ግበሮ። ኣብ መጻኢ ከምዚኦም ዝበሉ ናይ ህይወት ምዕባለ ዘስነቑ ቪድዮታት ክበፅሑኻ ድማ ሰብስክራይብ ምግባር ኣይትረስእ። ኣብ ታሕቲ ኣብ ዘለኩ ናይ ኮመንት ቦታ ድማ ካብ ሎሚ ጀሚረ ኣብ ርእሰይ ከተኮር ኢልካ ፃሓፈለይ። ኣብ ዝቕፅል ቪድዮ ክሳብ ንራኸብ ሰላም።